Uislamu mtukufu, Mwenyezi Mungu Subhanahu wa Ta'ala anajizia aina heri yotibia. Ewe Bwana Mtume Muhammad sallallahu alaihi wasallam aliwaambia aina heri yotibia. Nitotosha Uislamu mtukufu, na itotosha kamati jibili leshwa nzima jana matano ende mapya haswali swali nzima hata zahi leshwa swali nzima hata zahi kazi mazalo lazima nauka tihaji wala tiomra wala tizima jina utijibia azima jana matano baada hapo ende mapya wende utekeleza swala nzima ya fardhu ukawa mtasa basi mtumwa anayekaya as-salat fi masjid al-haram ta'dilu 100,000 salat fi naswa tumwa anayekaya swala nzima wa isali wa msiri wa malaika yenikanao swala na swala zipi chana utajiwa na Mungu Islamu wa kufu na mautu wa kiyama utajiwa wa hatu sababu shatiwani utajiri wa hila Islamu mautu wa kiyama zina ya Tuhana wa Taala ya mehmishalo ya mali ya unono ya siha uzotibia wa wala sainga wa Islamu ya shukene na mtukizi nani sukaya Mungu hatiwa wa usangaya Isangka hadani kamsisidomu na huu Mnuhaka walillahi Alannasi hitu Hamwezi mungu Hamwezi mungu Namunatikezu safarawu Hamwezi mungu Ibaada nao safarawu Tiazima china Siu isangka marazi jibamu Kabaru ya hatu Uto mutanishiwa Na makarima matiro Hamema na umatufu ya wakati alondani ya mbilo kaya tuwalo msikirini baadhi ya hao wa shashama shao wananasi wa isilamu lazima wa sikini ya nabweza na mwazi mbita na mkama mali ya madayo wakua mwani samsaya kama tibu wa ukaya tibufu au mkakofu ikazi ya zilafi ya hama za jimbo wa shashama shao wale mtio ilo kani mtio Rabuna dina, Rabuna dina, Rabi ya hati, wa shashi harmasi, utai hakulata te alfira Rabuna dina. Nama ya pati muzawaji ya tekeziwa, shakia na fupa, na te alfira Rabuna dina. Kendo tunu saka kweli, haja hama, ya karamba ya shashi ya kifu, kutule na bada paru, nisa razi mungu, ni haji, zishati zae ya chino, nisa wani mzee ya chino, shika kwa ya mbofu miungozi, kaza mshirizani mami ya waji unikuinu ya kislamu nenekna la mesuwa ifabla alo na mtufuwa alo kala mbubi yesu kusumani wa kala assalamualaikum warahmatullahi wabarakatuh Allahu Akbar Allahu Akbar Allahu Akbar والإمام يحفظ عاصم فضل لغو فاصفوا واستمروا رحمة الله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله الحمد لله الذي افترض على القادرين زيارة بيته الحرام وجعل حجه احد اركان الاسلام وغفر لمن حجه ولم يرفث ولم يفسق جميع الذنوب والآثام فهو الكريم الذي اذا دما الى بابه افاض على المحبين جزيلا عباد الله ونفسي بتقوى الله فيا ايها الناس اتقوا الله تعالى واعلموا ان الله سبحانه وتعالى بنى دين الاسلام على خير
أركان: شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له، وأن محمدًا عبده ورسوله، وإقام الصلاة، وإيتاء الزكاة، وحج البيت، وصيام رمضان. فمن أتى بهن كاملات فقد استكمل الإيمان، ومن انتقص واحدة منهن فبحق ربه استحق. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. وقال صلى الله عليه وسلم قولا واضحا جليا: من استطاع الحج فلم يحج فليمت إن شاء الله يهوديا، وإن شاء نصرانيا. يا من ترك الحج بخلا وكسلا وطامة للشيطان المليء، أسقط الظن بربك ورأيت ربك مغيرا. ولقوله يهتدي المهتدون. وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. وقال عز من قائل عليم: فإذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. من عمل صالحا فلنفسه، ومن أساء فعليها، وما ربك بظلام للعبيد. بارك الله لك. جواد كريم ملك بر رؤوف رحيم، فاستغفروه إنه هو الغفور الرحيم. والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى آله وصحبه وسلم. أوصيكم عباد الله ونفسي بسيف الله الزبير وثمر الهدى وسعيد الخير وعبد الرحمن زكي الشاكر وأبي عبيدة الزاهد الزاهر رضوان الله تعالى عليهم أجمعين إلى يوم الدين. اللهم إنك أمرت المؤمنين بالسعي إلى طاعتك فأجابت هذه المصائب دعوتك وسارعت إلى أمرك يرضون رضاك ولا يريدون به سواك. اللهم فلا تخيب سعيهم إليك وأعطهم ما طلبوا لديك. اللهم انصر ولاة الإسلام وأصلح من في صلاته صلاح المسلمين. اللهم انصر من نصر دين محمد واقتل من خذل دين محمد بقوة جبروتك وعزة ملكوتك، إنك سميع قريب كريم مجيب. اللهم اكتب السلامة والعافية لنا ولعبيدك الحجاج والزوار والمسافرين في برك وبحرك وجوبك من المسلمين أجمعين. اللهم وسع من الحلال أرزاقنا واجعلنا من الشاكرين. اللهم وسع من الحلال أرزاقنا واجعلنا من الشاكرين. اللهم وسع من الحلال أرزاقنا واجعلنا من الشاكرين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك مجيب الدعوات. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. واذكروا الله العظيم الجليل يذكركم واشكروا على نعمه يزدكم ويهدكم. ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.